جگہ، میݙی سک اعتکاف دے وچ ٻہہ ڳئی۔ اکھ تھئی مصروف تراویح وچ، ہنج سجدے وچ ڈھہہ ڳئی۔ کیا بات ہے۔ دل ہراس ہوس توں پاک تھیا، بکھ لہندی لہندی لہہ ڳئی۔ جیڑھے روح کوں آصف روزے ہن، اوہا عید نماز توں رہ ڳئی۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ ہر عابد بعد عبادت دے، پڑھ حمد درود دعا منگدے۔ کوئی منگدے رزق رزاق کنوں، کوئی تھی بیمار شفا منگدے۔ ہر کوئی منگدے ہیں در توں، کوئی کیا منگدے، کوئی کیا منگدے۔ آ اشتر ہوں در تے منگوں، جیندے در دی او ایہے بھیڄݨ پئے ڳئن، لائک کرݨ پئے ڳئن پہلے۔ ہاں جی۔ جیم جوڑ کے ہتھ دعا وی منگو، شالا کال نہ پوے کہیں ٻیلیاں دا۔ ملے دیس پھراں وچ ڳلیاں دے، تیں یار ٻاجھوں رنگ تیلیاں دا۔ نہ ہار بھاوے، نہ سنگار بھاوے، نہ بھاوے سنگ سہیلیاں دا۔ مجروحا جتھاں یار نہیں، ڄل ݙیکھوں حال حویلیاں دا۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ محبوب دی محفل کو آتے ہیں۔ محبوب سجاتے ہیں، آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ واہ سئیں واہ، واہ سئیں۔ اور وہ لوگ خدا شاہد قسمت کے سکندر ہیں، جو سرور عالم کا، جو سرور عالم کا میلاد مناتے ہیں، آتے ہیں وہی جن کو میری سرکار بلاتے ہیں، محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں۔ اتھاں ہک نہ ہا لکھ پنݨے ہاں، لجپال دی جا کھڑے پندے ہاں۔ کئی سر منوا کھڑے پندے ہاں، کئی نال نگاہ کھڑے پندے ہن۔ کیا بات ہے۔ کئی ݙسکیاں بھر بھر کھڑے پندے ہن، کئی جھݨ جھݨ ساہ کھڑے پندے ہن۔ اوں جھوک دا اشتر کیا پچھدیں، اتھاں وقت دے شاہ کھڑے پندے ہن۔ ادا مہربانی اوئے۔ عینک تاں ݙتی ونڄو یار، لوک ویلا بولے نا، تساں 3 بجے عینک ہی نہ ݙیو۔